waxaan nimayow laba kun keena banaadiri laba kun keena banaadiri kun qibil cad iyo kun qibil madow jariirka keena oo banaadir ah waa isku daraa turkiga oo codsi u dirsanaa ambaasadora turkiga waa iga baryeelaa waana tababar turki soomaaliga xarada waalidiin tababar hubaladiin siya xamarbeenya iyo waaberi iyo ilaa boondheer dhulkan kulli idinka qabsiisin koowaada lagu bilaabana ani waa wali haraatiiba cunug yara labadii cunug yar oo kelmad yar ugu dhafiiri cunug yar waxa uu yiri farmaajo mariixaan way farmaajo mariixaan way agaasi ma guula laga dhigi aniga shariifka shan ku way karaa xil aniga ducadii a sharaaftadna ku mowdo hayshin shariif oo duceeyad leedii waa la duceeyey markii kheer yimidna cod naga dhaaf shariifkan wuxuu yahay gadaal marsa maxay aqina na dhaafay aqi taanyana haysta war meesha feesta baa jirta xagga la mowdo haya waa wana la hilmaami cali mahdi waxa uu yiri qorigayga cadka waa ii tiirsan yahay lacagna waa leeyay madaxtooyan kugu galo been hortiis anaa dhahaysaas haddiidi aminays waa fiiriya inta ka hor anaa dhahay intuu bidu as cali mahdi dhihin anigaa dheh farmaajo wallaahi kursigan haddaan waayo madaxtooyan kugu galaan kuu haaraati ahay soddon iyo lix wiilan dhalinyar lix gabdha waayo hunguray soo qaadayna biyaha iyo raashinka u qaaday soddonna waa hubaysiya madaxtooya kugu galaan kuu haaraati ahay kow ninkii dhahay aniga waay cuqubo waayo marka soomaali waxa uu toos subaysa cuqubo waayo shanta maamul goboleed ma israacaayeen mana israaci doonaan haddii huud iyo ancaam la akriyo hal shay isku racaayeen waryaha soomaaliyeed dhegeysa waryaha ibraahim ismaamuudi aadi maxamuud sheekhi ewo xaaji shay waa idinka kaca waryaha feer aan geenno waryaha kuwa aan la dagaalanno xaqaanya la qaatu haaya ma aamusanto feerihii ma kuy camalay dhan yahe ashkara la keena anugu nal xero xero maan rabna dagaal saddexaad adduunka hadduu dhaco caalam alislaam dhulkii soomaalida kaligeeda deeqa wixii ka baxo bal dhulkaasaan haysanaa yaa rasuulallah yaa ummadi ibn maxamed jaaraan gadeenay wax daran ay baktian gadoo haya baa beerahaas la taga loqoto la falo beerahaas carab suuran ay jir mooska macal qubkiisa cunu jiray sadaqa zeka soomaaliya sii jir anuka anaga gacanteeda wax kusi qaar aabeyo duqaamalo nin taajir u ahay anaka zekan sii jir soomaalida zeka dhiibi jirta inta marka aabi soomaalidaas had aabi soomaalidaas lixdankii calana la saarta oo la sacabto min walba sida siyaasadii lixdankii nin walba maskacdii isku awuurantay musuq maasuq tiya milu hayna alana tiyan hayna 4.5 la keenay 4.5 kanka hadda 4.5 maxaa keenteen 4.nin dad qoomiyad dhanad nusad ka dhigteen maxay tahay nuskaas keena bal macnis alor canshuur ani nusan dhiiba hadda ka baxdi baa maqluu haysin ya hadda aniga canshuur haddii la yimaada nusan dhiiba meeshii kun ahay kun dollar ahay nusan dhiiba shan boqolan dhiiba meeshii shan boqol ahay laba boqol iyo konton dhiiba meeshii laba iyo konton ahay boqol iyo labaatan shan dollaran dhiiba bismillaahi raxmaani raxiim kulanti wacan wanaagsan daawad yaal kusoo dhawaada wareysi gaar ah oo aan la yeelanayno nabadoon shariif zulzul oo ka mid ah nabadoonada soomaaliya sidoo kale waa nabadoonka guud ee beesa ashraf nabadoon soo dhow kusoo dhawa shabeelle tv waa soo dhowa shabeelle tv maasha allah waad mahadsantiin taariikhda soomaalida idinka sheekee 1943 halganan bilownay soomaali halganay gashay gobonimo doon aan suubinay leegada aasaasi dhalinyaro 13 iswaa'iil iyo wixii xilan dabaraaco wala badna banaadiriya u badnaay laak 8 banaadiri aan shanay ahayn soomaalidan kale lama guudla shanay ahayan sob ilaahay loo ogyahay 8 heer banaadir gibilcada ahayn laakiin waa la inkiru haya hadda calaa cayi hal 43 khayla la gali xagga algalis 48 halgankiiyo yimidkii dhagax tuur imeeli waa lis dhac dhobay adiga calaa cayi hal soomaali waxaa la yidhi macalina lanii suubiya kasto ingiriisku waa yaabi ingiriis hanaga baxan dhan macalina lanii keena na dhe talyaaniga bro italia la dhehe jiray administrazione fudishari italiana della soomaalia kontonkii waay marka soomaalidii waa israacdi leego iyo xasbiyo iyo banaadir saddexdan bartito u weynaayeen marka adiga calaa cayi hal heer banaadirkii waxaa la dhehe gibil cadle baay kuwan iyo saasoo ah hala xaqaro cilmigan anaku ubadnan cabdiqaadir sheekh sakhaawadiin intii airborka u gaaren yow isoo gaarana leo meesha lagu dili cabdiqaadir sheekh sakhaawadiin waa la dili ninkii dilina alaana maanta lama oga hala cayi hal cabdullaahi ciise maxamuud waa tagi xagga oonada 1977 asigoo bare minister ah saddex calanaa fuuli xamar kan talyaaniga kan unka iyo kan soomaalida talyaaniga bidix u jiri unkana midow yiri kan soomaali dhexda ku jiri aleeshan labada meel waa la kobciya waa la wada waay cunug yar waaye waa la keena waay anagana waa faraxsannay gaali arag sacabka la sumaay lixdankiiya la gaari ilaahay amarkiis calankiiya la saari
سومالي ملك استأجرت ولا صعبته نول بهسكوب يخانو هسه هر بنادر وحي هسن على كان يا سومالو عبدي لساراي هذا واجبين عروس سنوا عيارين با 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 كان ارك سامي خيف شي يمد مركا بقول الى وقت واحد بوتاتي حق يتمي سدح وزير مدحبين انا عبد الله عبد الله عثمان عبد الله يوسف في مدحبين اسفي لا وعلي روايرت انا عدا وين انا مضاف لحظه ليه دي سيدي لو هشي هذه واحد بالا شيء حزبي وكستي لهيد ايضا مقول كل وين مفضانا مفضانا لا ايغانا ولا غياني لا هذا لو شوفي ما جرنز برتيتا ما جرنز الله ما جرنز معني اسمح واي كان اوغوش غادي واي ايضا بقول كيف سغاشن اسغال لا هذا هش هل لا هل نانك دكي كله بنادرك على هالكو حلوانا لشي بس وهي كل لا هذا خشوتي عداله من في لهني عداله ولا واي مرك أنا عدالة در أنا يقول عدالة دان إذن كشيكي ويا بيسين وشيكا لكن بريغا أيه كون سقال بقول لحظن كي لحظن إيكو دي بحالو نوبة دي إيطاليا إيطاليانيا أيه. سمينار أيه. لباتي كوان إهيني سدح قبل عد إه يتومي سديد جرير أيه. وحكا العلمي يخان إرار جنال إرار وقاد إرار مشان إه وزارة وحبر شدان ولكيني حمر أنا وفرح سنة جاء نمول بسروال جلد وقاب يالي شاتي البوبلين النوتولي وفرح سنة إسكار باين إسكال سيال كان يوضنا صباح دي أفر ستة سائبر وزارة الحمد رشد حفيز كده أنا لكين مركزي لوكول هور ماريو شريف أبو بكر أحمد حسن فرق بنت دا كنت كلاس إلمنتار إتري آن دي أقرارية إن كرتيل السوتو كارتا محمد أحمد سعيد جامع صبر تاولة سن سكرتيلا معني إيسا وإذن شيئا شريف أبوكر أحمد حسن وبرموسي إسكول شنتي قلاس وادمي هل مال هل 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 سنة هذا مدعين سد حسن السيمينار أقرارين وابرتي هذا السيمينار وسعلا سيمينار كمركو كيما ميلا أقاسي ملو قلقا سطو كارتا إن كرتيلا اللي خوص هلا قل شاليا نينا قال كعي يدول قاسا لكين أو مجرسين لكين ووحبان أخوني ننكي يركي لسار بدل كي ابراهيم اسمان مودي مودي معك سوقي سمرك شريف كيف بحوص لقلش مودي يا أول ده ابراهيم اسمان مودي ان كرتيلا صوتا كارتال جامع فارح كاهي صبر تاولا سنسا كرتيلا كوي كلنا ساسا لي المرك لواتك كو داني حوصا نلقي وريا صوماليا رقيت صوريا ابراهيم اسمان مودي ادم محمود شيخ ايوه حاجي شيء اذا كعور يا فير ان كان وريا كون لا دغالنا حقايا لا خاطو هاي ما امو سنت فير هي مو كل عمل هي اشكر لك انا من الحر حر ما ربنا خبنا انا اغاسي مي افرفر وقلي كي كل الصومالي اسن ما يجي الكا كتون بك يا حمد ودور لو مدود تلفنا لدري كريمنال وحساي مركز سي اي دي ما هي هذه ماشي هذا ماما خديجه ده سن غوريو بشير راجه فيات اكتس ماشي حكي مد اوتو اوتو علي ساري أبين كي أنكبر يسوع عليه حاجة لي كي قال شنو أفرتن إيشان أفرتن عشان يا مع عن رومان هاي جواني فيري لي كي حكم جواني فيري قال له هاي هاي حكمي ديش أوت أنا دي ريفولوشن أتري أنا دي ملي شلين دي مول تغير شريف أبو بكر أحمد حسن كوندونات على بينا دي ديش أوت أنا دي ريفولوشن أتري أنا دي أجراريو أت أت ملي شلين دي مول كون شلين أو جناح واي هاي يعني. أبيل هذا مخادن رفعان خوا خادن كرتها البيل رفعان مروان له بابي يعني سعر وراء ما عن رفعان خ أو حكومة رفعان وخادن قال شر هي انقلي سنة إبر كي عن أمي واسو بحي سنة إبر حبس قش سنة إبر حبس قلي أنا وأنت سعلم برت أو حقوق إن سوقي حقوق ذي ولو قطنتي كوا كلا لقيه مش ما حس برت بس هذا هو برتي حساب علم له وادون تهبلو له صدم مليون سلون تهبلو له صدق كنا لون تهبلو له طبعا كنا لون تي بس دي العراي انا قاعد نودي له واحد سو صار قال لي هنا انا وحول بس سو صار لي هنا ما الصومالي ماشان ايدا اسريكتي صومالي ما انت نن وهنجم لهاي امريكا انا قلنا توصل هذه تيد لي لهاي انا عادي من بركي انا سو سو هن ورر ثلي ابل ونغ صومالي سو هن تكبرت سامي خيب سي مركي هرب وحماي شي حنا لو قال لي دد باليس مركا سو ما انت امريكا ولا سوق صومالي سوق صومالي دين اشي وده 4.5 دبك اسكن اسلاد هذه 4.5 ولا يهري وح سو صار بلوك عوايو نقول محمد وربا مقاله انه سو قال
شارك انت اسخارته نكتين او حرته اسكار بكويا وقصر لو براشه خط بار استغى كافيه اسعوا حول ما اسعوا شنو ما اسقل هالبيري اسعونا بيستيك اسعونا بريس اسعونا باس اسعونا شر سدح دبخ طبن دبخ اسلسه كل نمبو صومالي اساسور هذا واقف كسي درمك صومال نمبو سياسه ينخطو وزير حتى ناجي سياسه ينخطو ناجا نانيا دقداتش مركز دوله ده السياسه ينخطو وحصو صار عن لهين تدري توك سيسا دوله وحالو نخطو وحصو صار بير هذا وحكى صو صارو قل إلهي أنا ومنستي هذا دوام محلية مركبة صومالي إيمانا شوك عليك شوك شوك أرت وحصو صار وضح دولة نخالة عن لهين ميزانية عن لهين نخالة عن لهين دولة منخ كرتبه كل يوم ميزانية ذات بناك لما على ذلك ودين لما سوقاتني نخالة علي إسيو علي عاون المال ما حلو عاونة لو كانت خبتة أذيك تضواتني أفرتي تاريخ أني شاكيا كن سدال بقول تضواتني أفرتي سفارة كوبيدا وشغيناي لح بلود مر كان شقي وحيدين نيو نيو بير قول بيرد مقبتين ها قول بيرد وين غبنا ما نتشكرت ها وادني تساعي شو بحدي لانغروس على لغاتي شدال على بوحي جو رنجي أرتو كل أجزاء وحنك بلاوي ماشي ورشد إسناي أنجلي إسبر من تالا بيرا بامبل ما عنبك كارتوميا البامبل ما لسي كم فلوس من كار فلوس اللي إسكقاتا وأبدي شست أجندن جيها الارض هذا كله حق من حق سياد بري حق الصومال هذا حق الصومال ما شاء الله في مكان ثاني في مكان كبير سبيعي كلو وادي دافيد الا افقوي الهي امركس وحس الهي وتوسي ايدوس بيرا سبول سدح سدح ابو اساري عنبها افقوي ان كبرج عشان ديالك موس الا اولق لي لو كان نجي ماذا حلي له بس سفير كان كويت كان عراق كان سعودي ماذا حلي له لاين ماشي تقنع وحير عريك سوق هذا بس واي ما هنا في مكان ثاني في مكان كبير صباح خريولي جنال لك ازين دوين مرك برواق دنجي بسم الله حق صومال هذا ايوه ما شاء الله حق سياد بري ايوه في مكان ثاني في مكان اكبر كبير الله اكبر سويعي كلو هذا لحنا لتر لو شو سديت لتر باور كان سارني ودوان دوني قل كان سبلالي كان كل يوم مرسي كرتماري ما لها كل بيرتي قليدي عدونكي كل يوم مركي مرسي إلا وحن جي جلب مشروع فانولي فانولي أركن بيري عم بهو دولك دالسة إيش ليش هذا مشروع فانولي مشروع مشروع فانولي شينا ها تضوات هي شنتي يفرتي لمات كدوا مشروع فانولي جي كالي أرك أنت عدوك عدوك عدون سعودة برواق هذا كلا زادة شفوك أم بلا سوسي موسى لسي وحبل وام ميسيرين ميشي لكي أركن وسو وين هاي ملك الصباح هذا الإسلام كي واو دي يوم تو ينجي ماشي هو بيجا بيا يو هو بيجا يو بدل شو دراي ها بيا هان ولا دين شيء محاجر أشير بيا هان وفي أنت ما لو لحي ما بي حرين ما شوف ستين مال لقد ور مو باهني هير أنا كل عالم لنا مليار مليار دار ما هير مو باهني كم مركا ويا بين بس شو بحشر أصوبني مغرب كي أنت كانوا ولا شيء شو أحلي وراك يلا ويدي سفارة الله مسلم كان إيه سفارة عربت كل جارسي سي سي والسي سي عبدي وسا حفلات خبتين تلاحي حي دقناي بوري وبرد عدك وراهي بوري يسي دقناي بس ماشي أنت تقني دكي وشفارة دي نول وين باور كس حق على ديك عنتو دي العنو أنا إذن وعويرو مركي عنتو دوض بحول عشر دوض العنين وحنا إذن هو عوير أسمعوا يا جماعة أيا يتوق حرب العالم الثالث أرض الصومالية كافي عالم الإسلام معني يسوى حواية حد قال سدحات أدونك هدو رعو عالم الإسلام لك الصومال كل هذا ديخ الحيك بحو بل لك كاسان هاي سنة يا رسول الله يا أمد ابن محمد جارا قذيني وحدرا بخت قذوها هاي ما بير هاسنا تقل غطو لفلو بير هاس ورا أدون برواق إلهي كوه ما نسمه من مسلم هذا نتنكل وحوان مسلم مسلم نهي مسلم آبهان يا مسلم عرب تاس وحوان آبيس آبه مسلم واي ويلك كريستاما هو كريستاما ويلك مسلم انا كما قام نتاج اله الدين في عنو نسي هل افو نسي قبل عدها هذا جريرها هذا جليعها هذا هل افو اله نسي صومالي انا لكن ايجي دكيك يبي هاي يبي هاي ولا كلا يسع مرك يسين ما فينا صومالي يقول له غطي نقول كان هذا تبع هذا شيء عايم ياسبر بنانكا لو مليون سدح مليون ما هو سوك سهلي مش اسك سيل انا مش هيكر من راح هاي حارا وين من راح حلال وين من راح ما هيكر بركه مو هو يعني صد مليون افرت مليون وكان ز غوري ولي ست مليون ما وقت من افر دو خار ودو ماين بل تميلم مليون تون مليون غوري تون كل شيء ما كل شيء عشان هم اه بيرا مو قلش ام سسن قال لي
دقر وحول بابحيله سوماليا دين نسيل اللي نقل راشن أخلاق قال لي بترول راشن كاكا في عم بترول ما ترى بترول ربنا عدل ليه بترول ما ينفع فيري بنغلاديش عرى لك سو خادو هاي دبي اي خضر شوف إلهي الأوكي بنغلاديش عيد لك خادو على قطوها عيد ما كانش عرى دبي ده وهو بلا سو بتول جبل يالك اللي وشبه هاي جبل دي بريسي كباهم معاونة عدليدين قامت هورسيسي من أجا سومالي أي مدن معاونة يجريو هاي هلا كالمي مراكب هالورر ولا دي معاونة يا رسول الله يا أخي فيري كن سقال مقول كنتون يتضو دي مساري دي دقالة هاشتي دقال وين أي قالي كنا السويس انجريس يو فرنسيس يوروب نانا كدوشي قاشان كي ادرور مع الامريكا كدرور مركب كي ادوس الدنيا دي وقوبين انا انت كالمي هنا خضر نو ايمانه خضر كوب دا ايش هذيك هذا خض دوله خضر خني يعني ادلي هذاك العقد بدن دوفار يو خضر كوب ده امارات كان كويت عراق عراق عمان بحرين انت ما هاين حن اعلان اي قدان يعتر يتمر اي كيناي عرب سورة نجر موسك مع الخوف كسر عن جري صدق الزكاة الصومالية سيجر أنا أنا قعدت إذا وقت كسر خار أبي دوكان منو ننتاج روها أنا كان الزكاة سيجر صومالي لا زكاة يبي جرت أنت مرك أبي صومالي لا سد أبي صومالي لا سد لحن كي علنا لا سارت ولا سعب تم من أول بس إذا سياسة دي لحن كي نول مش قاعد يسكو أور أنتي مسخ ماسخ تي يملها هاين على الآن تي هاينا 4.5 على كيني 4.5 كان قاعد 4.5 هو معاك انت 4.5 دت خومية انا نصت كديكتين ما حيث هاي نص كاس كاينه بعد معنيش قالوا راه انشور انا نص نديو هذاك بعد ما مخلوه هاي سين يا حتى انا انشور هذي اللي ما نص نديو ما يكون هاي كون دولار هاي نص نديو شم بخل نديو ماشي شم بخل لو بخل يكون دولار نديو ما لو يكون دولار هاي بخل لو شن دولار نديو ما بخل لو شن هاي بخل يسمي كو وحن ديو لحنا لو دولار يبرن ديو تاسن يلا نعطي بعد ان تاسن دكيك وقبابي اما يلا اما يلا كو وعيلة شين معك وعبا انت رين او دمشي عن ربي بهاين مركة دك وحي هاستان هاد حمر وين سلام مالك عبد بادي هور قدر عبد بادي ستا هور قدر عبد بادي ستا حمر وين وعبد بادي قرآن عبد بادي بقول لك افرد اهل الدين ويصدق عبد بادي صدق العيار مع عمري ودرس دافع البلاي وحول وديبتا حو غير يركي حسن شيخ محمود الربا عبشا إنه أديره وكعبنا حسن حسن علي مهلي وحويري خوريقي قعدك بأيتير سنجاي لعقنا وليه مدحتو يوم كبقل بيه هرتيس أنا لهساس حديدي أمينيس وكفيري أنت كور أنا لي أنت بيلي أس علي مهدي لهن أنا قاعد فرماجي والله كرسيقان هدان واير مدحتو يوم كبقل أنكوها هاراتي هاي صدن إلح بيلن لليان لح قبل واير هنقولي شو قاعد هنا هنقول بيا يراشي كل قاعد صدقنا وهو بس ما دحتوا يكو قلنا يكو هاراتي كم نكي ده يعني هو روبل نكي جواب يعني هو قد عينا روبل وقت ولا بدي حسن لو دعينا مركو يمد كوا هبيك كوا أنا دعي حقا كدعي حسن هو حسن سومالي حسن نسيب من لك سومالي نسيب له إلهي حسن من رباط سوحل حسن عمر ليري عاف ماذا على كسيو أنا أدم كسوه هنا بس كذا نصارى كنا بس ما وطي يصير ترين إيرنا وطا ترين كي وحن لا يا شريف كوكو أدو كو بلا ابنك كي كو أدي بد بعد خرنا هاي أنا بد بعد خرنا هاي كو هذا هو بلا أنا أنا وابي لي هراتي عنو غير هذا ودي عنو غير كلمة غير وده فيري عنو غير وهو غير فرماج مري حانوي فرماج مري حانوي أذا شنو قول على غري أنا وشريف كشم كواي كره حيل أنا أما طلعت أن كواي كره حسن أنت بس قول يدي كذا كرت حسن وايا لنا شدتها الى وجير انا هاي حمر قرش انا هاي ماشي بلد كي قال كاية كي ماذا يو حكمو هاي انا قيني انتو قرش مي خبطة تاس بنادري ما خبطة بيلا بنادري ما خبطة تاس بنادري هذا مكان بنادري اللي سوى واركين سيد بحول سيسين خوفي عضد هذا خوفي عضد نسيت كوكين لهذا واركين انا كواني سوى واني في شو حاول تاني اسئله هذه مقامكم مقدش من ربنا وعلى الاسئله مقامكم وعلى الاسئله دور بر لو اسم البركه حق جرا الحق يعلى الى الحق يعلى حق وصبحه يري حق ما هو مخن بركن اول بكبور هكا وكيمد وكل بنادر عاصمه دي واي واسلنا قال كايو كيمد اما قلت لكم اما كي كلمه حيدها ماشي عذابه انت انا لي اسكو
هذا يبالو كيماني ايميل اسعش كله حمر دينا انت وحبان لي انت هير متان وليه مزيدا عنك هير متان عنك والله هاي متان قبل عدك بس الدخماية لكن ده كان كله كربونا ليري اماذي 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 واليمد كيف البخوري وطا عفر وديلي شنو وديلي اري نكر ميل امو بيهاي حول اسلامي وبربري ميل وقبسد قريو تاس من قبطة مرك سوماليا من قبطة تاس سوماليا وحد هذا مرك حسن هو كل دردار ما هل دردار انكو سيها انا انتان لمنين وحن جعلاي انان اسعفينو انكو اركو هل مر انكو اركان رباه وإشارات سنكرتا أوديغا سدليدا نو دونك أشرافه أبو بكر أحمد حسن شريف زلزل هل إي كان دليدي عدسي وإنكو أركان ربا عدسي وكبع لبدا إن أنا إسعفينو مركي أنا بلا نو حن لاي حسن ميلوينو كوكيا لكن ركض إليكتي حسنو ماني إخبط التاس دعودي أشرافت ابنكم موضوع حسن شريف ودعي يدليدي ولا دعي مركي خير يمدن عرنا قدا في شريك كان وحوي هاي مال قدال مرسي بحي يا اخي انك نضاف يا اخي ثاني انا عايزة ورميشة فاست باجرتا حق الموضوع هاي وهو انا اللي المامي قوى البنادر على نسي هل كو عبد العزيز اسمان يرو ما هو يسيل وقي هل كاسا جوغا مش عارف ما بول شدو هل حبو كلا وهاك بيبي العادة ما كجور هل شخالها تمالي معاكو سهري وضيال دخمين اغنائي تسرا وطاواكا دي شبالة فيريا كان معاسيا سؤال موجود ادي كارواي كان ماركو هايسين وزارة ارمى قدها كتير سنة ارمي قدها تملي اقول ان انقلوا ملح توي ارمى ان انقل يا بي اقول كتا عبر بحور تك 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 وعا اسيق وعا اسيق وعا له قدها معا وعا تلافين كي نلسيب فارس وبحقا بناي مالي مارك ايشاني كعب سنة وريا اوضي واير سيئة تنجر ورهي مدح توي ارمى انقل مدح بينها لكل ما اول الامر يو اسيق أدي بري جاج أن كنت أسأل سؤال آخر أسأله خمس سنة أو الأمر يوي هذا أنا ربي أنا أشيء واي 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 عبري هاي مركا أو ديمقراطي ديمقراطي أو فيدرال كان أو فيدرال مال أنت ما يشان إلهي أنا أمان شغل الجوجا وح فيدرال أنا أرجع مال أنا نبضون شريف وحكمته نبضون الصومالية إن وطن كحالات سياسية وكجرة لوان شر موضوع شو حكنا على شركة ما شو هذا الشيء قرن جبلان وشركة واستجاب بحذي هوري بنتنا أقول مقنات دولد واحد كو أتكي سنيسا إن دورش قف عذا ودن كو آدي دونه ما دام أتقن كأكملت هاي هذا مكون مقطع إن ودن كان دورش قف عذا كده أكرت أنا أتقن كمتكم إيه هذا إيه هو هايشة هذا هو يوكو شاين أتقن كمتن كآي لكن ما بني اعترافه هاي دخلت قبل بنادر وحقبا مئي وعاية تكالي آه وضي يالكي أشراف تكالية ما دحتوية وحجرة كالية درات هذا شبك أو لبعاي وبن لأخواني لفت قرين يكون لبا لفت قرين هني وك خيمه وين هاي عشراف انا يعني وانا كعمري بدنا كاسا لو بركه دت كيسه هو بيسن صدون افرتنا يدلن انا دت كيد مدل الجنت دي باش انا اللي ردت ان ندلو ادو الهي اتش عذاب انكم متشن نديدو هاي هل قف ددشت كما انا ادو امدن ادش عمل واي ومن قتل عبدا مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها ابدا واي ولي يسوى كنوا كوارا جنسا الو انا تاسا اعتقاد شنا ابو واين وحو نو برباري دعوه يدود على انا كوري كرسي غاي انا لشي او تدان شي كان شاس انا ليلو وافقا وغناي لكن سيدان يوفقا ولا نو دردوري هاي ابا عقوبة واي بركة سومالي وحو توسي بيش عقوبة واي شن تمام القولات ما يسرع عاين من يسرع دونه هذه هود يعني عام الاخري هل شيء يسكر عاين هل كشيء ما حسي دك كان لو ما اري لو موي هل انه هو يظهر توصي هل يماد هل ما يدعس رالي رالي قلين هنا لسيو رالي هذا انا له سمين هل نو حرو ان دعينا قلبي صافي نيه صافي دول او دعين ما كاس وادع كرتا انا شن تمام القولات انا اسرع عن خوفي عدنا ان لهلو وادع كرتا لكن انا كعقدة خبنا خوفي عد ما دعاية بح دون تهدي لي شيء خوفي عد ما دعاية مركا دادا ظلما أنا عدت كيسن كنت هذا في أمريكا مسلمين في أمريكا على الأولى شنبق وكون مياه لحبق هل مليون عمل وي هذا عدت كاي مال مكشوبين يدو هاي ودي دنيا بركة وحين نغلين كين عدين هدي هذا نعم فلسطين أسحسوق ومسلم أمدي نا ينمون قبل يري أسحسوق وهاي أنا ما حيث نو ترتس وفير شو أنا تي عمل أنا هاي استانك هذا مقام كان يا هذا برا أنا لو بس ماله مقام كي أخاف كلنا هاي مقام كده كي بنادري يا بابا ليه سواي وحنا ليه عروة كيمادي دونا كيماد عرفتي واحد كل الروح يا صومال مرك انت عادنا كاين يا رسول الله الهان عمر لبس سنة جوكت امريكا اقل كسر يكون جوكت امريكا شريف كنت سيئة الى ما سنة جوكت
او كلش عمر هل حتى برلمانك هوس حتى ميجي حتى اقاسي موجود مال ميجي كرتين تضبط بقول لحظه بقول دور ما هيك اليوم المهم كنا ليش يا اخي ور امدنا ومحمد متين يا رسول الله يا اخي ور اوديالك على احترام دتكن انا كعمل بين سنوات لها مشاهره لشيها اوديالك لحظه نجر ادونك والله لحظه نجر مشاهره وخاتم ماله بين سنوات لها شلن يونكو هل شلن ميل ودلدلني ابي احمد وعي موسى بيح يقول لكم كوكالان قال لي هل شلن مليسين ما دال غير انكم اركان روا ما دالوا اول الامر يا تي قدومي اقول لكم بنادر تعذان حكومتها انت اشرفتي هذا انا هي نبدون انا هي نبدون انا اقول كل ما انا ولي ما اقول كل ما اقول لك جديد هاي با لا فايتي لا تسوي وعلي وان تحبون شيئا وهو شر لكم وان تكرهون شيئا وهو خير لكم شيء اديك اجعش ان لكل تدرس او شرك اهجرا شينا الهي كل رب ما ليش مرك الهي مركو الى الرب واشركنا لك انا عن جعلي ان لكل ما دال ان لكل حسن شيخ محمود ان لكل ان وذا شيك طلع اهم حوجين سدوا هذا هو وجيدنا يا حسن دتبا ماشان هذا مقام بنادر الاسو هاي مقام كبنادر كان سي لو كلا دغنيا مقاله دو واتخانا دت كشيف ان دير قرت دو حويدي حقوق هاي ماشي يالا حقوق دي بنادر ما يالو تمنن حقوق هاي لين دت كي ماشي كل شيء يا رسول الله ام الحضاره لو بكون صدح كون شنو دت كي دين الاسلام كنت تصبرين واي معلمين تي واي سرواليا الاشاتيه دت كي تلو برين واي لما قود للدين نهجر لما قود ابو جهل كو هوس انت هل نفرت ساري سن قربا انت بس ساسا هذا سرواليا الفود الشارع الاسكوجو ني برني ما عبس حنا شاهدين بر خميس الذين تولي اخي عمام الذين حري دين القران الذين بري وقت سيد محمد عبد الحسن والله عدي وحكم برت عليك جيتك علي حمد شيخ كان وحن روى الشباب هدت خرج الاف وخريو ما هي المخرج؟ شباب انا ودعين يعني كر غير شير قري كان صومالي انا اوغيسي اي سيد محمد عبد الله حسن وحكو برتي سيد محمد عبد الله حسن عدي وحكو برتي سو الهي الاوغي انت وحكو برتي اي يا بري قبل على برين اشرف وح برتي قبل عد كلا وح برين شيخ سوف دد وح بري لك هذه تراهي لا انكرتين دتك القران كدد برين علم هذا احنا قرافه يا اخي لكن قلبي وحوايس وملينا واحد ليذن دك كان قبل عدو العدو هاي عندها هاي والله ما انت بنادر وقاجسين لكن وحكي حشونين سيدي دت كان عمل خيلنا قبل ريح كيمد يا بوري بيدو كيم بابا هنا هي هذا سما فلكة هنا لقارة كاسك حشونين افقود علي هاي نك الا باي هاي كديش وقريس وسكولا بركو انت ولا دوغا انت ودت توكس انا بنادر توكس مكسين واشقيسين الا قربها اي كان الخان مركن نوغن الاله اسك توغن توكلن مشايت كان يعسك لن افكان الى اسا الهي بوجي وحو الى اسا وحو كرداي اي مركا حسنو خوفي عودات ربتان اي خوفي عود لرادي يو سي دي ديل مكو اماني صناديق الروا دخال الروا بوت دخال الروا اسبيس بوليتيكو روبوت خوفي عود اسبيس بوليتيكا لها دات كلا سوجيت حزبيه حزبيه بدن الروا هذه سته حزبيه كنا واخذ انت 4.5 كان لو بقولي واحد جرو برلمانك مرك برلمان وهذا لو بقول يخنتن خفوت إيه لهم بقول يلعبن خفوت أو أي برتين دتك شتكو سلو سلو بحلو غير خفي عدنا بقول يلوات عم بقول يصدن خفوت إيماناية شتكو خي سامي شتكو خي بيني سدت كان شتكو سو شتكو خي بيني شتكو كيني سو مالي دتك مقامك مقام من إسال ترى مقام كي برلو إسال وين مقام كي حمر كلي إسال إسي وين جور ولا إسي شيد لميلا لسي قال مدوك ولو ليش وحقوه وهاستان كيين وإلى هاستان قال مدوك هير شبالة ولو ليش كيين وإلى هاستان أبقى له حولي أريد قوفتي وأنا له حولي وهاستان وإي حولي ما أنا وليك اسم لهنا أنت لو أكون صدح كون سنة أنا دقنا أنت كره وكم يتوبي أفقال له ميل أفقال له أفقال له ميل رايز كيمين أفقال له يتوبي كيمين إيمي على رايز شريف فلي حندي اسمه والله فلي حندي اسمه سومالي بحدان هير حمر معناها دك دغالم هو بقات ما اها سدو كلام لو ما كيس دغالان خلا خف مكو عبسد فلي ما تهر حمر ما تاه هنا اي دان دك حساس انه حمر ما حلو دهر ما هاي وهاي نوغ دهاي دك انه بتقول لي جعلن نوض انت يا اخي هذيك قاعد لما فين اكو غرفته هل لف اي كاجب خساره ما خبت دو خساره انا ان كاجب في دم بي وهو تا سم كدير هنا ابو غاني مركي ابو غاني نون دلاي ما حكو دشن الكتاب كون لنا ام مسكين كو هذا كان معلو وير بل انا جيش كوريا او دت كان او حد لا يد لي عبرك انا قد كان ديدو هاي نب دي كاس داد هاي ديدو هنا ما شاء الله دي كاس داد هاي ديدو هنا انا ساسل نو يسو هاي
أنا وأسكو داي إن غبابي دات كان وغبابي سكستانيالي وعن رميو لابو كون كينا بنادري لابو كون كينا بنادري اه كون قبل عد يكون قبل مدو جرير كينا وبنادري وأسكو درا تركي وعدس ودر سنة امباشورة تركي وإيغبر يلاه وأنا توبر تركي صومال نيجي حرضة والذين توبر هو الذين شاء حمر بيني يوبر يوب إلا بوندر كان كل ذيك 50 سنة هي هذا غابة سيتنا جرت هذه جا سانتا لقطة حوالي ولا المنتا الماء ما نقدر مي الماء اللي مش مروان اللي ده ورا هذه قد كان من أنا اللي ده معك محلي ده وريا توفاريو مركز شيال اللي إري حكى أن أنت حدنا دي الشيال اللي ده هذا لو نال أنا وحان إير هدد دك مدينة لا كده كبعد هراب خنتون خنتون عبد الله مكون كون عبد الله هراب هرابا عن ميلو فريها مركز وحول بهراب وقف شيسا حلال حرام كلا جعل كل وارو صدق ما قلت الله اكبر مساجدك وكذا هرم راي ما انا خبطت تاس ما يا ودم ما ما كنا بدوني مركا حسن تاي انا عمل انا عمل فير هذا ما انا لو هاي شريف ككال امام اغاسي موجود معاون نظام مقو ملك خمسه بعدين هل كان جوك سبا عشرات خيبت انت او خط ور معاون لا انا هذا مركا وتركي كان راشن مركا كي راشن ما اقول شيء وحليلي حتى بناك ملسوق لنا شن سنة وين تي معاونا لا نهاي أو بريسي وحسن خيف جهد وابا لا نهاي بتي مرك حسن هو هم كل دردار ما أنا إنا كل كل مرة وهم كل سنة محب وباقي سنة جود هان سومالي شعبك سومالي شعبك سومالي وحن وباقي ولا له مدي هل مد دخلة تفارق لافة يوي هاي يوي هاي لافة إلهي أنت اسم جرو يوي هاي لافة خبيل كلافة خبيل إم سوخ ماسوخ اسكم دوي خرن دوميسوا خبير خرن دوميسوا مسخ ماسنا خرن دوميسوا اسك الالي ميدو هل هذا هل دين لدين ور هل اضي اذن الصوماليا لدين نهب هل اف صوماليا قد لو هايشين ممكن يدين كاش كلا لك اذن كاش ربن اذ دي ليش معنى الدر كذا ولا اسك دي عبد حق لو خيملا حتى انت عبد واخ ميلا ولا ساستا يا حرال صومالي اسلامي انت ماشي انا مساجد حاجة علي إيميلا وعلوش كو هاشتا سوماليس ديلو هاشتا ودد ولا لأي بلدوين واحد حرتا برلو قلو مالو سدح علنا كتاقا مركا تاس سومال مكور مريسا اي سومالي اي هل هذا سوهن وريرت أبال ونخا سومالي اي هورم حيكون اقم جرت هلا لو جيت هو سيسا لو حالين جري عرنتا ولو كالفات حيسا فاتح لك الخاذا هدي انين اشراف الاركان الشريف كايمت بس شريف وفاتح مر بعد شريف كقداشيس wax colaada ma jirto saasoon ku heshiisii jirtay marka tii la dhaatay hadda arti kula la keenay maxkamadaha la orday maxkamadu waxa ku sheegay abogaato qabsa isku dhaa nabadoon shariif akamita nabadoonada soomaaliya sidoo kale waxa taa dadku way joog u soo ahaa dowladnimadii ilaa iyo hadda ilaa hadda joog ahaa waddankan dowladda badan soo maray ilaa iyo hadda halkay wax iska qaban laadaa oo dowladdu markay imaado markay doorashada isdiba jeejid in la doorashada isku qabsado haddana dowlad kale imaaneyso in doorashada isku qabsado هل كيف اسكا قبل لنا لا حج عليه ما يتعلى لا حج عليه ما كسيسا إيه ننجي عليه شيء نينك حكمك خبصدو مر ربان إنه كنا خذوا ربان وأقول أما تهير ما لقى ريم ما يلا لعقها بحشو حوقها بحشو خيلها سوديو هذا قال ما إلا إلا كرسي صار ربان سومالي كرسي جعل كيلا كرسي إشكرافة فرحك هذا هل مر إلهي وأقول كسوا حكمت بس خلاص دوت هو قلن ولا هذا كرسي درتش ليك هو بحن كرسي وانا روا والله وديلا والله شنو هي المية تاس هديلا دافو دولة واتوسيس والله يا سبع فيري وعن حسوس دولار هالشيء انه صار صفاي دولار شم بقول فرن جبوتي هالشيء صومالي كان يعتكاي شيلين كينيات تضرب كم يلا صرفاي كان يعتكاي شيلين كان يعتكاي أو إنجليز دول نمشي لحنا يشد حدي خاتين إيه أنا كل حدي ين كين كين يعني كاكور لحدا كين خاتين أديان مركا أنا هذا محاك الله نقولي هل حبا مسوب أربد مسوب بكرنا لحدا كين دول نم خات سود أفريقا فيري سقاشن كين خاتين هاي ما خان كورين سقاشن كين لحدا كين ما خور حسا أي مخدم بنا يا أي ودم بين سدون سنو عن كورين دول نم وحبا ما هاي سنة ورشدة هاي نوا بربرون انك نبدو هذا كله كفتم هدي هذه ودن كان هجامي لك عقده ها محاد كوخ بصومي لا عسل هذا انا هدي ودن كان هجام هجام لي قده انا ودن كان اوتل لها اي افر ساعة مال ميد نم بلد كففلية جردين فلية ميالي لهن اي كل بيرها لو كعيلها وحصو صار
ninka hal guri uu dhisana bay sar xoolaha kale beeraha geli warshadaha la dhiso lahay tiitoba la dhiso lahay nyaanyada yoogada cananaaska adduunka subi canabka meel madiin dhoofiyeeni sisinti galeydii la tacbilahay waxaan arkay asluubta galey carra camal rafaad booliska dib wax ubaana asluubtay ka deensan jireen ciidamada asluubta wax soo saarkooda fooqaas ahay لكن هذا آبي تليه هذا تم إيه غانا داني أيه. مقص مرك واحد سو صار هذا دولة هذا واحد سو صار لهين بنان كله باس هذا بنان كله أنك سو قدرنا حق دبتن دك دور على الروا الور دور كده هم عملوا هذه محق سو قدرني سعد واحد ربي حرك لوفي شد شبك لوفي سليت مع سر لوفي لين أنا لوفي أيه. بنبال ما لوفي خر لوفي قال لي لوفي سيسن لوفي أيه. وعمق سو قدر أيه. مركز يا تاجر تاجر دورك سو قدر لعبت هذا الخيمة إلي ليسا لك هذا نيكي لعبت سي ما عادش كاك بدي لها كيف ما عادش يسا برودوت الله برودوت ما عادش يني كلون قاسا خمنا بس هذا كلون كين عنوي سنفت الكيسة عالم كشركة لنا نغذي مر دوما إيران إما هاي مردون وهاي ما نسا يمن مردون والميلان كإما دي وأنا الحال فيه هاي إذا ما بدنا لهيني إنك صوح متريال أي أهاي دولية البلد وسومري لكن دولة وغدك وخبطي هل دولة كجرت شن سنة سوح خبطي مع عمد سياد انت كلا وابا يا سجن عجيب تدواتي إلى حلي بس تدوات تدودي وابا بيع دقال في تودي سجلي وارس وكر جدا لكن شن سنة في عناي شن سنة دولة خبيل ودوجي وحول وآسي وحصو صار وقعي ورش ديال وسوبي وحاسوبي قداشا موكولي لقيشي خبيل السؤاس من نن بيشي سوا إمانة كورنيل وجا حقا حفيز كاسو حكومة كان شاس شاس حقو حكومة قبيل دم بس لسه قارن وقدم بين فرينت أدري اسمك مرك قد هان فرينت وحن ودينا الصومالية اللي جيستا هدير نولو الأدربتين نولو هذا أدربتين دولة نما أدربتين كل قد أقع أدربتين غير هذا سالو خطو الصومالية تعبد عي داخس هذا حولي ولا هذا نيكي حول أنا كلي وقدوها أنت وقدوها قناع سنجلاوي دكان وفرتي كان دكان كان دكان كان دكان كل بناك على بلغ كينو أوح سوسارك مرك ما هذا خال هذا كان بعد بات هي هذا قدي فائدة ولا لك كاش كيلا ما دو في عدم كيلا ما كيني بنا كلام فائدة هي شيء ناس كان يباتي كانين هي هندي هي دبي هي قاس ما فائدة هي في دبي درت والله واتوك ساي كركود انجر كت داده هني ابو دبي ما انت روح هذا ما انت اتوك مش هو في عنا ذي نخد ما هاي كنا خد ولا لا يعني وخاله ينخد هذاك هو خاله واديد حبينه ما يحبينه إلا هي خير على شيء ما يحبينه سوء نوبة حكمك عشان محل جروا دتك يعيشنا بعد جوجيو ما نهبلو قل هبلو قل هبلو مواد وما شخيص كاس كان كلا ناف ما أنفع أي كاس كاس شغل كم مسخ ما شقي وياي مسخ ما شق هو ويران كتابنا يا لما وزير أنا أركل لما وزير شعلي جمعالة علي عليو تاريخ دوره سينكو مخلوا يا لك أنا ما أركن يا مخلوا يا شعلي جمعالة لو تجا دا صدى ما يشوف تاره كوبو كان محاوز لها كومبو هذا ويرى حق تجار لها كان معاه داسد ايش كبحث له بابوري هذا معاكو سوير علي علي وتصبح هو ده كان معاه تصبح وراي انت يا صلاح كان معاه اسبي هذا اماس هيك سيو مرك تاسل نو ودي لفيري مالكي او محمد سياد انقلاب كسوي ابي كاس عيل قابن جو مخاين سمبوس انكتو بارجر وين انك شقيا عيل قابتا كوك انا هاي والله ابي كاس تبابي ياك ما هي قلاه ودرسيون لقى الخبر اساسهم قوب جو هاي ما هي شكو هاي سن مكزيزه موسى بخور بسولو سو بحشدي شير غري كان يا وريا علي وين بخور ما وحي حكومه اشري هبيه حكومه علي علي بسولو سو بحشدي شي نول بس تضو بسولو عمل البحث شي مختار هوس وتليفون كدري درسيون اللي قاعد يفدي تليفون هوس كدري افشيون قالت ماشي محمد سياد سياد قبيري يبعي خشن خشن حسين قني يبعي صدري ذات كيسه ولا خبت ماشي انت واحد جوجي شيلر أي درابيشتا أي أنا باش إذا شو بحدي على خبتي عبينك ولو ولو لو واكر واي بركة درابيشة ميلتري كوي لما ذي آية صح وإذا يقرب كارك وإذا هندا وذي على كاس سوف ميرنا ورسي جارك ولا يلني نبضون شريف أو كم إذا دقن كسوماليات سيدو كله وأنا بدون جود باش أصرف